طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع. قېرىنداشلىق ۋە ئۇچرىشىش يىغىنىمىزنى ھازىر باشلايمىز. بۇ سۆھبەت پروگراممىمىزنى قۇرئان كەرىم تىلاۋەت قىلىش بىلەن باشلايمىز. قۇرئان كەرىم تىلاۋەت قىلىپ بېرىش ئۈچۈن قېرىندىشىمىز ئەنۋەر قارىمنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم. ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما. صدق الله العظيم. ئەنۋەر قارىمدىن ئاللا رازى بولسۇن. ئەزىز قېرىنداشلار، ھاۋا سوغۇق، يامغۇر يېغىۋاتقان بولسىمۇ، مۇشۇ ۋاقىت ئاجرىتىپ بىزنىڭ مۇشۇ سۆھبىتىمىزگە، يىغىنىمىزغا قەدەم تەشرىپ قىلغىنىڭلار ئۈچۈن ھەممىڭلارغا رەھمەت ئېيتىمىز. ئاللا ھەر بىر قەدىمىڭلارگە ئەجىر بەرسۇن ئىنشائاللا. بىز ھەر زامان، ھەر زاماندىكىگە ئوخشاش، ئۇستازلىرىمىزدىن ئابدۇلقادىر ئاكام بىزگە ھازىر سۆز قىلىپ بېرىدۇ. ئابدۇلقادىر ئاكامنى مىكروفونغا دەۋەت قىلىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئەمدى مېنى ھازىر سۆز قىلىپ بېرىشقا تەكلىپ قىلدى قېرىندىشىمىز. مەن تۈنۈگۈن، يەنى بۇ قېتىم، يەنى 11-ئاينىڭ، 2014، 11-ئاينىڭ 30-كۈنىسى يەكەندىكى قەھرىمان مۇجاھىدلىرىمىز ئېلىپ بارغان ھەرىكەتلەر توغرىسىدا توختالغانتىم. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن بۇ يەردە مەن سۆز قىلماسمۇ دەپ ئويلىغان. يەنىلا ئالدى بىلەن مۇشۇ مەسىلە ئۈستىدە بىراز ئىزاھات بېرىپ ئۆتىمەن. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. قېرىنداشلار، شەرقىي تۈركىستان تارىخىدا، بولۇپمۇ خىتاينىڭ، خىتاي كوممۇنىستىك تاجاۋۇزچىلىرىنىڭ شەرقىي تۈركىستانغا باستۇرۇپ كىرگەن، يەنى 49-يىلدىن تا ھازىرغا كەلگۈچە بولغان ئارىلىقلاردا، يەنى ئۆتكەن يىلى، يەنى 2013، 4-ئاينىڭ 26سىدىن تارتىپ بۈگۈنگە قەدەر، يەنى 11-ئاينىڭ 30-كۈنىگە قەدەر، يەنى 2014، ئېلىپ بېرىلىۋاتقان خىتايغا قارشى بۇ جىھادىي ھەرىكەتلەرنىڭ كۈندىن-كۈنگە كۈچىيىپ بېرىشى، تەرەققىي قىلىشى بىزنى تەسىرلەندۈرمەي تۇرالمايدۇ ئەمدى. ئەگەر ھەقىقىي مۆمىن ۋە مۇسۇلمان بولساق، راستچىل مۇجاھىد ۋە شېھىتلىكنى ئارزۇ قىلىدىغان بولساق. خىتاي بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنى يوقىتىۋېتىش، قان چىقارماي يوقىتىۋېتىشتىن ئىبارەت بۇ رەزىل مەقسىتىگە يېتىش ئۈچۈن جىددىي تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان، ئىنسانىيەت دۇنياسىنى، خەلقئارا جەمئىيەتنى، بولۇپمۇ مۇسۇلمانلار دۇنياسىنى، تا مۇجاھىدلار دۇنياسىنىمۇچۇ ئالداپ كېلىۋاتقان بۇ كەززاپ خىتاي بۈگۈن يەنىلا ئۆزىنىڭ ئالدامچىلىقىنى قىلىۋاتقان، يەنى ئۆزىنىڭ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىن يۈرگۈزۈۋاتقان قانلىق قىرغىنچىلىقىنى پەردازلاپ كۆرسىتىپ، جىنايەتنى شەرقىي تۈركىستان خەلقىگە ئارتىپ، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىغا ئارتىپ تۇرۇۋاتقان بۈگۈنكى پەيتتە، يەنى شۇنىڭ بىلەن بىرگە، مۇسۇلمانلارنىڭ ۋە ئىنسانلىققا ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىپ، بىزگە ھېچكىمنىڭ كۈچ كۆرسىتىشكە پېتىنالمايدۇ. بۇنىڭدىن كېيىن بىزگە قارشى ھېچكىم چىقالمايدۇ، دەپ ئۆزىگە ئۆزى كۆرەڭلەپ تۇرۇۋاتقان مۇشۇنداق پەيتتە، قولىدىچۇ ھېچقانداقچۇ بۈگۈنكى ھەربىي تېخنىكىگە ساھىب قورال يوق. يەنى بۈگۈنكى خىتاينىڭ ھەربىي سەۋىيەسىگە تەڭ كېلەلىگۈدەك ھېچقانداق بىر نەرسە يوق. ھەقىقىي قەلبى ئىمان بىلەن، ئىسلام بىلەن نۇرلانغان، ئاللانىڭ دۈشمىنىنى تونۇغان، ئاللاغا ۋە ئاللانىڭ پەيغەمبىرىگە ساداقەت بىلدۈرگەن ۋە ئاللانىڭ دۈشمىنى بولغان خىتايدىن ئىبارەت بۇ رەزىل دۈشمەنگە ئەڭ ئەشەددىي نەپرىتىنى بىلدۈرگەن بۇ قېرىنداشلىرىمىز بۈگۈن خىتاينىڭ ئۇ كۈچىنى پەرۋا قىلماي، ئۇ كۆرەڭلىشىگە پەرۋا قىلماي، بۈگۈن بۇنىڭغا يالغۇزچە ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دېگەن سادا ئىچىدە جەڭ ئېلان قىلىۋاتماقتا، جىھاد ئېلان قىلىۋاتماقتا. شەرقىي تۈركىستاندا بىر ھەقىقەت بار. بۇ ھەقىقەت نېمە دېگەن چاغىڭىزدا، خىتايدىن ئىبارەت بۇ دۈشمەن ئاللانىڭ دۈشمىنى. ئۇ يەردە زۇلۇمغا ئۇچراۋاتقان، خورلۇققا ئۇچراۋاتقان، ئېزىلىۋاتقان، قاڭقىر قاقشاۋاتقان شەرقىي تۈركىستان مەزلۇم مۇسۇلمانلىرى ۋە مەزلۇم خەلقى. بىرسى كاپىر، بىرسى مۇسۇلمان، بىرسى زالىم، بىرسى مەزلۇم. بىرسى تاجاۋۇز قىلغۇچى، بىرسى تاجاۋۇزغا ئۇچرىغۇچى. بىرسى باتىل، بىرسى ھەق. بۇ كۈرەش، يەنى ئاجىزلىق بىلەن، ئاجىزلار بىلەن كۈچلۈكلەر ئوتتۇرىسىدا ئېلىپ بارغان بولۇپ، ھەقىقىي كۈچلۈكلەرنىڭ كىم ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بېرىۋاتىدۇ. يەنى سان جەھەتتىن، قورال جەھەتتىن، ماددىي جەھەتتىن ئەڭ ئاجىز كىشىلەر ئۆزىنىڭ ئەڭ كۈچلۈك ئىكەنلىكىنى ئىسپاتلاۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن ئەڭ ئەۋۋەل دۇچ كېلىۋاتقان مەسىلە زادى نېمە؟ بىز 2009-يىلى 7-ئاينىڭ 5-كۈنىدىن كېيىن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى ۋە شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭ دۇنيالىق ۋە ئاخىرەتلىك چىقىش يولىنى پىكرى ۋە ھەرىكەت جەھەتتە ئىزدەندى. ئەمەلىي قەدەم قويدى. قانداق قىلغاندا خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىدىن، بۇ باسقۇنچىدىن، بۇ تاجاۋۇزچىدىن، بۇ زالىمدىن، بۇ ئاللانىڭ دۈشمىنىدىن قانداق قىلغاندا قۇتۇلۇپ، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى ئۆزىنىڭ دۆلىتىنى ئۆزى قانداق قىلغاندا قۇرۇپ چىقالايدۇ دېگەن بۇ ئىستراتېگىيەلىك سوئال تەبىئىي ھالدا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، مۇسۇلمانلارنىڭ ئىدىيىسىگە كېلىپ تاقالدى بۇ. بۇنىڭ دەل مۇشۇ سوئالنىڭ ھەر بىر مۆمىن، ھەر بىر مۇسۇلمانلىق، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، ھەر بىر شەرقىي تۈركىستان پەردىسى بۇ سوئالنى ئۆزىگە قويۇپ تۇرغان چاغنىڭ ئۆزىدە باشقا بىر شۇ شەكىلدىكى پىكىر ئېقىمى كىرىپ، ئۇ تامامەن شۇ ئۆزىنى ئېزىۋاتقان، ئۆزىگە زۇلۇم قىلىۋاتقان دۈشمەندىن ئىبارەت بۇ دۈشمەننى ئىككىنچى ئورۇندا، باشقا يەردىكى دۈشمەننىچۇ بىرىنچى ئورۇندا قويۇشتىن ئىبارەت بۇ ئۇقۇمنى ئۆزىمىز، بىزمۇ، باشقىلارمۇ، ئۆزىمىزمۇ بىلمىگەن ھالەتتە سىڭدۈرۈپ كىرگۈزۈۋەتتى. بىز بۈگۈن بۇنى تەھلىل قىلماي، بۇنىڭغا جاۋاب بەرمەي، بۇنىڭغا جاۋاب دەپ بەرمەي تۇرالمايمىز. ئەگەر بۈگۈن 11-ئاينىڭ 30-كۈنى، ئېنىڭدىن كېيىن، ئېنىڭدىن بۇرۇن بارلىق ۋەقەلەرنىڭ ھەممىسىنىچۇ توپلاپ بىر تەھلىل قىلىدىغان بولساق، ئاندىن چەت ئەلدىكى ئومۇمىي بولاۋاتقان ۋەقەلىكنى مۇشۇ، يەنى 15 ياشتىن باشلاپ 30 ياشقىچە يېگەن بىر مىللەتنىڭ، بىر ئۈممەتنىڭ، بىر جۇغراپىيەنىڭ، بىر مۇسۇلماننىڭچۇ گۈلى بولغان، ئىززەت ۋە شەرىپى بولغان بۇ قەھرىمان ئوغۇل-قىزلىرىنىڭچۇ سەرسان بولۇپ يۈرۈشتىن ئىبارەت بۇ نەرسىنى تەھلىل قىلغان بولساق، باشقا بىر نەرسە چىقىدۇ، قېرىنداشلار. بىزنى قانچىلىك ئەيىبلەڭلار، قانچىلىك تىللاڭلار، بۇنىڭ بىلەن مېنىڭ پەرۋايىم پەلەك. بۈگۈن، يەنى شەرقىي تۈركىستاندا ياشىنىۋاتقان، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، مۇجاھىدلار دۇچ كېلىۋاتقان بىر رېئاللىق، بىر ئەمەلىيەت، بىر ھەقىقەت باركى، ئېنى يۆگەپ ئۆتەپ كېتەلمەيمىز. پالانى تىللايدىكەن، پاكانى فېيسبۇكتا خەت يېزىپ قويىدىكەن، تىللايدىكەن دەپ بۇ شەكىلدە بۇنىڭدىن يەنە تانازۇل قىلىپ چەتنەپ ئۆتەلمەيمىز، قېرىنداشلار. ئەگەر مۇشۇلار، مۇشۇ قېرىنداشلار چەت ئەلدە شېھىتلىكنى ئىزدىگەندىكىدەك، چەت ئەلدە دۈشمەن ئىزدىگەندىكىدەك، خىتاينى ئاللانىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى دەپ تونۇيدىغان بولساق، شېھىتلىكنى ئاشۇ يەردە ئىزدەيدىغان بولساق، چەت ئەلدە تۆلىگەن بەدەلنى، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى تۆلىگەن بۇ بەدەلنى، مۇجاھىدلار تۆلىگەن بۇ بەدەلنى شەرقىي تۈركىستاندا تۆلەيدىغان بولساق، بۈگۈن شەرقىي تۈركىستاندا خىتاينىڭ ئەھۋالى نەگە كېلىتى؟ نەگە بېرىپ قالىدۇ؟ بۇنى تەھلىل قىلىش تامامەن بىزنىڭ ھەققىمىز ۋە بولۇپمۇچۇ ئەقىل ئىگىلىرىنىڭ، تەپەككۇر ئىگىلىرىنىڭ، تەتقىقات ئىگىلىرىنىڭچۇ بىردىنبىر باش تارتىپ بولمايدىغان مەجبۇرىيىتى ۋە مەسئۇلىيىتى. يىغىپ ئېيتقاندا بىزنىڭ مەسئۇلىيىتىمىز ئۇ. خىتاي ئات ئايلىخاننىڭ يول سارىخاننىڭ قىلىپ، خىتاي قانداق قىلدى؟ بىزگە دۈشمەننى باشقا يەردە ئىشارەت قىلدۇرۇپ قويۇپ، بۈگۈن شەرقىي تۈركىستاننىڭچۇ قەھرىمان ئوغۇل-قىزلىرىنى خورلاۋاتىدۇ، دەپسەندە قىلىۋاتىدۇ. ئەنەچۇ، يەر يۈزىدە بۈگۈن ئىنسانىيەت دۇچ كەلمىگەن ئەڭچۇ زورلۇقلارنى ياشىتىۋاتىدۇ، قىيىنچىلىقلارنى ياشىتىۋاتىدۇ. بۈگۈن شەرقىي تۈركىستان مۇسۇلمانلار مۇجاھىدلىرى تۈرمىدە دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقنى، قىز-چوكانلىرىمىزنىڭچۇ، قىز-خانىملىرىمىزنىڭ دۇچ كېلىۋاتقان بۇ خورلۇقلىرىنى ئەسلەيدىغان بولساق، ئەگەر بىر مۇسۇلمان ئەمەس ئۇ، نورمال يۈرىكى توغرا سوقىدىغان بىر ئىنساننىڭچۇ يۈرىكى چىداپ تۇرالمايدۇ، قېرىنداشلار. مەن سىلەر نېمە دېسەڭلار، بىز نۇرغۇن نەرسىلەر بار. بۇنىڭغا سىلىنىڭ ئېھتىياجىڭ يوق. نۇرغۇن موللا، نۇرغۇن ئەھلى ئىلىم قېرىنداشلىرىم، ئالىملىرىمىز بۇنى تەشۋىق قىلىۋاتىدۇ. ئېنىڭ سىلىنىڭ ئېھتىياجىڭلار يوق بۈگۈن. ئۇلار شۇلا يېتەرلىك. ئەمما بۈگۈن دۇچ كېلىۋاتقان مەسىلە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ سىياسىي چىقىش يولى، يەنى سىياسىي ئىرادىسى. بۇ ئەڭ مۇھىم مەسىلە بۇ. بۇنى پىكرىي جەھەتتىن توغرا شەكىلدە ئىپادىلەپ بېرىش، توغرا جەھەتتە كۆرسىتىپ بېرىش، توغرا يولىنى پىكرىي جەھەتتە ئىپادىلەپ بېرىشتىن ئىبارەت بىر مەسئۇلىيەت، بىر مەجبۇرىيەت تۇرۇپتۇ بۇ يەردە. بۇنى ئەگەر توغرا شەكىلدە يورۇتۇپ بېرەلمىسەك، يەنى دۇنيادا خاتا دەۋاتقان ھىزبىت تەھرىرغا ئوخشاش پىكىر ئوغرىلىرى، پىكىر قاراقچىلىرى بېسىپ كىرىپ، ئاندىن ئەڭ ساغلام، ئەڭ ساپ مۇسۇلمانلىرىمىزنىڭ ئېڭىغا سىڭىپ چىرىپ، خاتا ئىدىيە، خاتا پىكىرنى سىڭدۈرۈپ قويۇپ، بۈگۈن بۇنى ئوڭشاپ بولالماي، بۈگۈنچۇ بۇنى تەرىتىۋاتقانلار كىم؟ دېسەك، شەرقىي تۈركىستاندىكى ئەڭ ساغلام، ئەڭ پاكىز، ئەڭ ئاق كۆڭۈل مۇسۇلمانلار تەرىتىۋاتىدۇ بۇ دەردنى. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈن بۇنىڭغا جىقراق توختىلىپ، قالغان دىنىي مەسىلىلەرگە كەلگەن چاغىمىزدا ئۇستازلىرىمىز، ئەھلى ئىلىم ئالىملىرىمىز ۋەتەننىڭ ئىچى سىرتىدىچۇ، ئەنىچۇ، ناھايىتى گۈزەل شەكىلدە تەبلىغ قىلىۋاتىدۇ، تەشۋىق قىلىۋاتىدۇ. ئەمما سىياسىي مەسىلىگە يېقىن كەلمەيمىز دەيدۇ ئەمدى. يەنى ئۈممەتنىڭ سىياسىي تەقدىرى، سىياسىي كېلەچىكى توغرىسىدا ھېچقانداق سۆز ئاچماي، ئەمما دىندىن ئىبارەت بۇ نەرسە ئىسلام دىنىنىڭ باش مەركىزى، باش نىشانى، ئىقتىدار، يەنى ھاكىمىيەت مەسىلىسى، يەنى شۇ ياشاۋاتقان مەۋجۇت جۇغراپىيەدە، مەۋجۇت ۋەزىيەتتە ياشاۋاتقان ئۈممەتنىڭ، ئىنسانلارنىڭ سىياسىي تەقدىرىنى ھەل قىلىش ئۈچۈن چۈشۈرۈلگەن پەيغەمبەر كىتاب بۇ. ئەسلى مەقسەت بۇ. ئەمما بۈگۈن بۇ مەقسەتتىن تامامەن چەتنەپ ئۆتۈلۈپ، پەقەت بىرلا ئاخىرەت ئۈچۈن، ئاخىرەتنىلا دەۋا قىلىدىغان، ئاخىرەت ئۈستىدە توختىلىدىغان دۇنيا، ئىنسانىيەتنىڭ بۈگۈنكى شۇ سىياسىي ھاياتى، سىياسىي كېلەچىكى، سىياسىي ۋەزىيىتى توغرىسىدا بىر جۈملە سۆز ئاچمايدىغان مۇشۇنداق بىر دىنغا ئايلاندۇرۇپ قويدى ئەمدى بۇنى. شۇڭا قانداق بولۇۋاتىدۇ دېسەك، بۈگۈن ئاندىن بىزنىڭ گېپىمىز ئاقمايدىغان بولۇپ قالدى. موللا ئەمەس دەپ. موللا سىز قىلمىسىڭىز ئەمدى. شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى ۋە شەرقىي تۈركىستان جۇغراپىيەسى ئۈممەتنىڭ بىر پارچىسى. ئۈممەتنىڭچۇ بىر پارچىسىنىڭ تۇپرىقى. بۇ تۇپراق ئاش مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تۇنجى قېتىم بەدرىدە ئۇرۇشقان، ئۇھۇدتا ئۇرۇشقان مۇشرىك ھەم دىنسىزنىڭ دەل ئۆزى خىتاي ئەمدى. شۇ خىتاي شۇ، شۇ مۇشرىك شۇ، شۇ كوممۇنىست شۇ، ئاش خىتاي شۇ. بۈگۈن بۇ دۈشمەن ئېنىڭدىن تاشقىرى مۇشرىك بولاپ، مەسىلەن، تۇڭگانلار بار ياشاۋاتقان. ئىچكىرىدە. ئۇ ئۆزىنىڭ يۇرتى. ئۇ تۇڭگانلار يېڭىدىن شۇ ئاش يۇرتتا تۇرۇپ ئىمىن ئېيتقان ۋە مۇسۇلمان بولغان، شۇ شەكىلدە ئۇلارغا خىزمەت قىلىپ، ئۆزىنىڭ ئىمانىنى ساقلاپ، ئۇلار بىلەن ھېچقانداق تىركىشمەي كېتىپ باردى. ئەمدى بىزنىڭ يۇرتىمىزدىمۇ ئاشۇنداق بولاپ قالغان بولسىمۇ خەير. ئۇنداق بولاپ قالغان ئىش يوق تېخى. بىز ئا يۇرتنىڭ، ئا تۇپراقنىڭ ئانا ساھىبى. بىز ئىگىسى. خىتاي ئەمەس ئۇ يەرنىڭ ئىگىسى. ئەمدى بۈگۈن بىزنى قايسى ئورۇنغا چۈشۈرۈپ قويدى دېسە، ئۆزىمىزنىڭ دىنىغا ئۆزىمىزچۇ ئىگە بولالمايدىغان، ئۆزىمىزنىڭ ساقىلىغا ئىگە بولالمايدىغان، خوتۇنىغا ئىگە بولالمايدىغان، قىز بالا ۋاقىسىغا ئىگە بولالمايدىغان، قورساق، ھەتتا ئەڭ يۇقىرىسىچۇ، قورساقتىكى بالىسىغا ئىگە بولالمايدىغان ھالەت. ئېنىڭدىن ئېشىپ، چۈشەنچىسىگىمۇ ئىگە بولالمايدۇ ئەمدى ئۇ. بۇ چۈشەنچىنى ھېچقانداق ئادەم بۈگۈنچە توسالايدىغان نەرسە ئەمەس ماۋۇ. يەنى ئويلاش ۋە پىكىر قىلىش، تەپەككۇر قىلىشتىن ئىبارەت بۇ ئەركىن دۇنيا بۇ. ئاللا ئاينداق يارىتىۋەتكەن. خىتاي بۈگۈنچۇ بۇنداق ئەركىن پىكىر قىلىشىڭغا بولمايدۇ. ئۇخلاپ قوپسا، بۇ سوتسىيالىزم، كوممۇنىزم، خىتاينى، مۇشۇ كومپارتىيىنى ئويلاپ ياتسا، ئويلاپ قوپسا دەيدۇ. بارلىق ۋە ماڭغان تۇڭغىنىڭنىڭ ھەممىسى كومپارتىيە، يەنى بۇ دىنسىزلىق، ئاللانىڭ دۈشمىنى كۆرسەتكەن يول بويىچە بولىدۇ دەيدۇ. ما ئىسلام دىنىدا ئۆزىنىڭ ئىززىتىنى، شەرىپىنى، مال-مۈلكىنى، بالا-ۋاقىلىرىنى قوغداش ئۈچۈنچۇ ئۆلسە شېھىت بۇ، سەھىھ ھەدىس بۇ. بۈگۈن تېخى بۇ توغرىدا ھېچقانداق قوغداش توغرىسىدا كەلمەكلىك تېخى بىزنىڭ خەلقىمىز. بىزنىڭ مۇجاھىدلىرىمىز. دۆلەتنىڭ ئۆزىنىڭ دۆلەت ئىكەنلىكىنى ئۇقمايدۇ جۇما، تېخى شەرقىي تۈركىستاندىن ئىبارەت ما جۇغراپىيەنىڭ مېنىڭ زېمىنىم دېگەن يەرگە كەلمەكلىك. خىتاي ئىشغال قىلىۋالغان بۇ يەرنى، خىتاينىڭ يۇرتى ئەمەس دېگەن بۇ ئۇقۇمغىمۇ كەلگىنى ئۇنىماقلىق. ئۆزىنىڭ بۇنىڭدىن كېيىن نېمە ئىشقا ياشاپ ۋە نېمە ئىش قىلىشتىن ئىبارەتچۇ؟ ئاللا يۈكلىگەن، پەيغەمبەر كۆرسىتىپ بەرگەن بىر ۋەزىپە بار. بۇ مەسئۇلىيەتنىمۇ ئۇقمايدۇ يەر يۈزىدىكى. ئۆزى ياشاۋاتقان مەۋجۇت ۋەزىيەتتە. يەنى شۇنىڭ بىلەن بىرگە ئەڭ ئاق كۆڭۈل، ئەڭ ساغلام مۇئمىن ۋە مۇئمىنە مۇسۇلمان قېرىنداشلىرىمىز ئەمدى. بۇنىڭ ئەڭ ساغلام، ئەڭ پاكىزلىكىدىن پايدىلىنىپ، خىتاي ئاشۇنچە، ئاش نىجىس، ئاش پاسكىنا ھالىتىدە خاتا پىكىرنى توغرا قىلىپ كۆكىتىپ، بىزنىڭچۇ ئاق كۆڭۈل مۇسۇلمانلىرىمىزغا قوبۇل قىلدۇرالاغلىق. ئا تۇپراق، ئاشۇنداق تۇرۇقلۇق خىتاي قانداق قىلدى دېسە، ئەۋەگە چىرىپ، ما ھازىر بۈگۈن بايا دېدىم يا، مال مۈلۈكنى قوغدىساق بولغان. يەنى قوغداش دېگەن نەرسە يوق ھازىر. ئەمدى مۇشۇ دىنىم بىلەن بىر كىشىلىك خاتىرجەم ياشىسام بولدى دېگەن ئارزۇسى بار شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ. بۇنىڭغىمۇ يول قويمايۋاتىدۇ ھازىر، مۇسۇلمانلىق ھالەتتە ياشىشىڭغا بولمايدۇ دەيدۇ. ئۇيغۇرلۇق يەنى تۈركلۈك ھالەتتە ياشىشىڭ بولمايدۇ دەيدۇ. بۇنىڭغا ئورۇن يوق دەيدۇ. ئەگەر بۇنى ئىزدىمەكچى بولساڭ، دەپ موللىنى مېھرابقا چىقىرىپ قويغاندىكىن، باكا تۇمان يەھۇد ناسارانىڭ تەبلىغىنى قىلىۋېرىدۇ ئۇلار. راست ئۇ توغرا، خاتا ئەمەس جۇمۇ ئۇ. ئا مۇشرىكنىڭچۇ؟ ئا كوممۇنىستنىڭچۇ؟ بۈگۈن شەرقىي تۈركىستاندا ئۆزى تۇغۇلۇپ ئۆسكەن، تۇغۇلۇپ ئۆزىنىڭ مۇسۇلمان ئىكەنلىكى، قارشى تەرەپنىڭ كاپىر ئىكەنلىكى توغرىسىدا بىر جۈملە سۆزنى قىلالمايدۇ. ھازىر كاپىر ۋە مۇشرىك دېگەن تەبلىغنى قىلسا چىرىپ سولاپ قويدى ئەمدى خىتاي. شۇنىڭ بىلەن دۈشمەننى ئىشارەت قىلىپ قويغاندىن كېيىن، بۇ ئاق كۆڭۈل مۇسۇلمان قېرىنداشلىرىمىز بۇنىچۇ گۇناھلىرىنى ئاللا مەغپىرەت قىلسۇن، ھەممىمىزنىڭ گۇناھىنى. ھەق ئۈستىدە ھىدايەت قىلسۇن، سالىھ ۋە مۇتتەقى مۇھسىن كىشىلەرنىڭ قاتارىدىن قىلسۇن. ھىجرەتتىن ئىبارەت بۇ ئىبادىتىنى ئاللا تائالا كامال قۇدرىتى بىلەن قوبۇل قىلسۇن ۋە گۇناھلىرىنى مەغپىرەت قىلسۇن. شۇنىڭ بىلەن بىرگە توغرا چۈشەنچە، توغرا ھىدايەت ئۇقۇم ئاتا قىلسۇن ئاللا پەرۋەردىگار. شۇنىڭ بىلەن ئا دۈشمەننى قويۇپ قويۇپ، ھە، ئاۋاتى. بىز ئىسلامىمىز بىلەن خاتىرجەم ياشايدىغان بىر دۆلەت چىقىش، ھىجرەت قىلىشىمىز لازىمكەن. ئۇ خاتامۇ؟ خاتا ئەمەس. مىيەدە شۇ خاتىرجەم دۆلەت قۇرۇش، بەرپا قىلىش بىزنىڭ مەسئۇلىيىتىمىزمۇ، مەسئۇلىيىتىمىز ئەمەسمۇ دېگەن بۇ يەرگە كەلگەن ئۇنىمۇ. شۇنىڭ بىلەن ئاندىن دۈشمەننى چەت ئەلدىن ئىزدەيدىغان. ئاندىن دۈشمەن ئىزدىگەندىكى ئۆلۈم بار يا، ئۆلۈم، شېھىتلىكنىمۇ چەت ئەلدىن ئىزدەيدىغان. دۆلەت قۇرۇشنىمۇ چەت ئەلدىن ئىزدەيدىغان. بارلىق شۇ ئۆزى ياشاق، ئۆزى مەنسۇپ بولماقچى بولغان سائادەتنىڭ ھەممىسىنى، چەت ئەلدىن ئىزدەيدىغان بۇ ئاڭ شەكىللىنىپ، بۈگۈن ئاندىن ئۇ چەت ئەلدە ھېچقانداق چوڭ خاتىرجەم ياشالمايدىغان بىر پاراكەندىچىلىك بىر دۇنياغا قەدەم قويۇپ تۇرۇۋاتىمىز، قېرىنداشلار. بىز شۇڭا بۇنى تەھلىل قىلىپ، مەن ناھايىتى جىق تەھلىل قىلىپ، ئەگەر مۇشۇ بەدەللەرنى راستتىن ئاشۇ ۋەتەننىڭ ئىچىدە تۆلەيدىغان بولساق قانداق بولاتتى؟ بىز بۈگۈن ئورتىدا، ئاللا تائالا شېھىتلىك ماقامىنى ئاتا قىلسۇن قېرىنداشلىرىمىزغا. شېھىتلىك ئىزدەپ چىققاندىن كېيىن ئاللا تائالا شېھىتلىك ئاتا قىلىدۇ دېگەن ئۈمىدىمىز ۋە ئىشەنچىمىز بار. ئەگەر مۇشۇ ئۈمىد ۋە ئىشەنچىنى قۇرئان ۋە سۈننەتتە كۆرسەتكەن ئەڭ سەھىھ شېھىتلىك نېمىسى، مەرتىۋىسى نەدە بولىدۇ دېسەك، ئاي، خىتاي بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدا بولىدۇ ئەمدى. ئەگەر بۇ بەدەللەرنى ئاشۇ تۆلىگەن بولسا، خىتاي بۈگۈن شەرقىي تۈركىستاندا قىز چوكانلىرىمىز بازارغا چىققىلى قويماي، ئۆزۈڭنى ياپساڭ ياپ، قانداق قىلساڭ مەيلى، كەڭرى قويۇۋەتتۇق دەيتتى. يۇقىرى دېگەندىكىدەك، ئۈممەتنى ئۈممەت، مىللەتنى مىللەت، ۋەتەننى ۋەتەن قىلىپ تۇرىدىغان، ئىسلام جۇغراپىيىسىنى قوغدايدىغان بۇ 15 ياشتىن 30 ياشقىچە قېرىنداشلىرىمىز قايسى ھالەتتىكى ئەھۋالنى ئۆزىمىز تەھلىل قىلىدىغان بولساق، ھە، بۇ كىمنىڭ پايدىسىغا بولاپتۇ ئەمدى؟ يەنى بىزمۇ ئوخشاش بەش ۋاق ناماز ئوقۇۋاتىمىز. ئاشۇ يەردىمۇ ئوقۇيتتۇق بەش ۋاق نامازنى. روزىنىمۇ تۇتتۇق. زاكاتنىمۇ بېرىتتۇق. ئەمدىچۇ؟ ئەگەر خىتاي قارشى تۇرماي، خىتاينى دۈشمەن تۇتماي، بۇ چەت ئەلدىكىدەك ياشايدىغان بولاپ قالساق، ئاشۇ يەردە ياشىغىلى بولدى ئاينا. خىتايغا گەپ قىلمىسام بولىدۇ. قانچىلىك ناماز ئوقۇسا گەپ يوق ئاينا. نامازنى بىزمۇ ئوقۇۋاتىمىز ھازىر. شۇ ۋەتەندىمۇ ئوقۇيتتۇق. بىز چەت ئەلگە چىقىشتىن ئىبارەت، چەت ئەلگە ھىجرەت قىلىشتىن ئىبارەت بۇ ئىسلامدىكى ئەڭ ئالىي يۇقىرى ئىبادەت نېمە بىلەن ئۇلۇغ بولىدۇ؟ نېمە بىلەن ئاللانىڭ نەزىرىدىچۇ سائادەتكە ئېرىشىدۇ؟ نېمە بىلەن ئىبادەت دەپ قوبۇل قىلىنىدۇ دېگەن مەسىلىگە كەلسەك، ئىلىم ئاساسىي ئورۇننى ئىگىلەيدۇ. ئايەتنىڭ ھەممىسى قارايدىغان مەسىلە. يەنى خىتاي شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنى بۈگۈن ئەڭ يۇقىرى سەۋىيەدىكى ھەربىي تېخنىكا بىلەن، ھەربىي قورال بىلەن باستۇرۇۋاتىدۇ، جۇمۇ قېرىنداشلار. ئۇ ھەممىسىنىڭ قولىدا لازېر نۇر قوراللىرى بار ئەمدى. ئەمدى مۇشۇ بىلىم بۈگۈن قورال كۆتۈرۈپ كېتىپ بارغان خىتاينى كۆرسەك، قانداق قىلدۇق ۋەتەن دېسەك، يىراق ماڭىدىغان گەپ ئەمدى. ئاي خىتاي، خىتاينىڭ قولىدىكى قورال ئۆزى چىڭگە ئېتىلىپ كېتىدىغاندىكىدەك، ئۆزىمىز بىز ئاش قورالدىنچۇ قورقىدىغان بولاپ قالدۇق ئەمدى. بۇنىڭ ئارىلىقى بىلەن، قورال بىلەن بىزنىڭ ئارىلىقىمىزدا بىر مۇساپە، بىر پەردە، بىر سېپىل، بىر قورغان باردەك ھېس قىلغۇلۇق. شۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز؟ مۇشۇ بىلىمنى ئۆگىنىشىمىز لازىم. ئەگەر مۇشۇ بىلىم بىلەن قارشى تۇرىدىغان بولساق، خىتاينىڭ قولىدىكى ئاشۇ ھەربىي بىلىم بىلەن، ھەربىي تېخنىكا بىلەن قارشى تۇرىدىغان بولساق، مۇشۇ جىھادىي روھ بىلەن، مۇشۇ شېھىتلىك روھىنى بىز شەرقىي تۈركىستاندىچۇ يېرىگە كەلتۈرىدىغان بولساق، خىتاي شەرقىي تۈركىستاندا بىر كۈن ياشىمايدۇ. بىز شۇڭا بۈگۈن دۇچ كېلىۋاتقان مەسىلە قولىمىزغا قورالنى ئېلىشلام ئەمەس. قورالنى ئىدارە قىلىدىغان روھنى توغرا تۇرغۇزۇش، توغرا بېكىتىش، توغرىچۇ، بۇنى يېتەكچىلىك روھىغا ئايلاندۇرۇشتىن ئىبارەت. بۇ نەرسىنىچۇ ئۆز روھىمىزدا، ئۆز پىكرىي دۇنياسىمىزدا شەكىللەندۈرۈشىمىز لازىم. بۇنى ھۆكۈمران ئورۇنغا چىقىرىشىمىز لازىم دېمەكچىمىز. بۇنداق دېسەك دەيدۇكى، بۇ تۈركىستانلا قىلىمەن دەيدۇ، دەيدۇ. نەدە قىلساڭ، نېمىشقا بۇ، نېمىشقا تۈركىستان خەلقىنى توپلايسەن ئۇ زامان؟ بۇ سەن تۈركىستانچە گەپ قىلساڭ، ئۇيغۇرچە گەپ قىلساڭ، ئۇيغۇرچە تەبلىغ قىلساڭ، ئۇيغۇرچە يىغساڭ، ئۇيغۇردىنچۇ ياردەمنى قوبۇل قىلساڭ، ئۇ چاغدا مىللەتچى بولمايسەن. ئەمما خىتايغا قارشى جىھاد ئاچىدىغان چاغدا مىللەتچى بولىسەن. بۇنى تەھلىل قىلىشىڭ لازىم. شۇڭا بىزگە تەھدىت سالىدۇ بۇلار. ئافغانىستاندا رۇسقا ۋە ئامېرىكىغا قارشى جىھاد قىلدى. ئۇلارنى مەغلۇپ قىلدى. شۇ ئافغان خەلقى، شۇ يەردىكى ياشىغان مۇسۇلمانلار باشلىدى بۇنى. باشقا يەردىن كېلىپ ياردەمچى بولدى. ئېنى ھېچكىم مىللەتچى دېمەيدۇ. مانا تەھلىل قىلىڭلار. ئىراقتا ۋە سۈرىيەدە ۋە باشقا يەردە ئۇرۇشسا، ھېچكىم مىللەتچى دېمەيدۇ. پەلەستىندا بولاۋاتىدۇ ئىسرائىلگە قارشى، يەنە مىللەتچى دېمەيدۇ. سۈرىيەدە، ئىراقتا بولاۋاتىدۇ، يەنە مىللەتچى دېمەيدۇ. پەقەت خىتايغا قارشى جىھاد ئېچىشىمىز لازىم، ئېچىلىشى لازىم دېگەن زامان بۇلار مىللەتچى دەيدۇ. بۇنى ئارقا كۆرۈشنى تەھلىل قىلىپ باقتىڭلارمۇ؟ قايسىڭلار تەھلىل قىلدىڭلار؟ نېمە ئۈچۈن دەيدۇ بۇنى؟ ئۇنداق سىزنىڭ گېپىڭىزنى باشقا ئادەم ئاڭلىماي، ئەجەب ئۇيغۇرلارمۇ ئاڭلايدۇ، شەرقىي تۈركىستانلىقلارمۇ ئاڭلايدۇ. ئۇ چاغدا مىللەتچى بولمايسىز. بۇنىڭ ئارقا كۆرۈنۈشى نېمە؟ دېمەك، بۇ خاتا پىكىر، خاتا چۈشەنچە بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك سائادىتىنى توغرىچۇ يېتەكلەشكە، توغرا تېپىپ بېرىشىغا توسقۇنلۇق پەيدا قىلىۋاتىدۇ. شۇنىڭ بىلەن ئەڭ ئاز، ئەڭ ئاجىز شەرقىي تۈركىستاندىكى ئىمانى، قەلبى ئىمان بىلەن تولغان، ئىسلام بىلەن تولغان، تەقۋا بىلەن تولغان بۈگۈن قېرىنداشلار شېھىتلىكنى ئاشەدە ئىزدەپ، شاھادەتنى ئاشەدە ئىزدەپ، دۈشمەننىڭ دەل ئۆزى مۇشۇ دەپ، ئېنىڭ قارشى ئاللاھۇ ئەكبەر دەپ بۈگۈنچۇ نېمە قىلىۋاتىدۇ؟ جىھاد قىلىۋاتىدۇ. شەرقىي تۈركىستاندا خىتاي بىلەن بىزنىڭ ئارىمىزدا جىھاد بولاتتى، جىھاد باشلىنىپ بولدى. ئەمدى بىز بۇ ئىستانبۇلدا تۇرغانلىقىمىز، چەت ئەلدە تۇرغانلىقىمىز ئۈچۈن ئۇ يەردىكى قېرىنداشلىرىمىزنى قوللاپ سۆز قىلماي، ئۇلارنىڭ ھەققىدە شۇ توغرا پىكىر قىلماي، روھىي، مەنىۋى ئىلھام بەرمەي، ئۇلارنى قوللاپ-قۇۋۋەتلىمەي ياشامدىمەن؟ سەن ئىستانبۇلدا ئولتۇرۇپ تۇرۇپ گەپ قىلىسەن دەيدۇ ئەمدى. ئاۋەدە جىھاد بولاۋاتسا، ئۇرۇش بولاۋاتسا، ئېنىق گەپ قىلماي ياشامدىمەن مەن؟ مېنىڭ ئىمانىم، مېنىڭ ۋىجدانىم، مېنىڭ ئىسلامىم زادى نېمىگە ئۈندەيدۇ؟ نېمىگە چاقىرىدۇ؟ سېنىڭ ئىسلامىڭچۇ؟ سېنىڭ ئىمانىڭ نېمىگە چاقىرىۋاتىدۇ، نېمىگە ئۈندەۋاتىدۇ؟ بۇنى مەن ئۆزۈڭنىڭ قەلبىڭدە تاھارەتنى پاكىز ئالىسەن بىرىنچى قېتىم. مەن ئاللادىن ساۋاب ئۈمىد قىلىپ، ناماز ئوقۇيمەن ئىككى رەكەت دەپ بىرىنچى قېتىم قىلىدىغان نىيىتىڭ بۇ بولىدۇ. ئىككىنچى قېتىم پاكىز تەرەت ئال، ساغلام. مۇنداق، مۇنداق قۇلاقنىڭ ئۇچىدا تەرەت ئالدىم دېگەندەك ئەمەس. كامىل تەرەت ئالىسەن. ئېنىڭدىن كامىل ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئاللا بىلەن ئۆزۈڭنىڭ ئارىسىدا بىر مۇسابىقىنى، بىر ھېساب قىلىپ باق. ھېسابلىشىپ باق. بىرەر ئاي ئاشۇنداق ناماز ئوقۇپ. ئاللا ھىدايەت قىلىپ، توغرىنى چۈشەندۈرۈپ قالسا، قەلبىڭنى شەرھى قىلىپ قالسا ئەجەب ئەمەس. مېنىڭ دەيدىغىنىم بۇ. بىز تۈنۈگۈن جۈمەدىكى ئادەم قېرىنداشلىرىمىزنى كۆردۈڭلار. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن. قىزىلگۈلنىڭ غۇنچىسىدەك، ئەمما چىرايى سولغۇن، ئېزىرەڭگۈ، روھسىز، غەرىب چىراي تۇرۇۋاتقانلىقىمىزدىن ئۆزىمىزنىڭ ئىچى ئاغرىمىدىمۇ بۈگۈنكى جۈمەدىن؟ قانداق ھېس قىلىۋاتىمىز؟ بىر-بىرىمىز بىلەن قۇچاقلىشىپ كۆرۈشەلەيدىغان بىر تۇيغۇ يوق. كۈلۈپ بىر-بىرىگە قۇچاق ئېچىپ، بىر-بىرىگە بىر مۇھەببەت، مېھرى-مۇھەببەتنى ئىپادىلەپ، بىر-بىرىگە دوستلۇق ئىپادىلەيدىغان بىر روھ بارمۇ؟ كۆردۈڭلارمۇ؟ مۇشۇ نەدىن كەپ چىقتى؟ مۇشۇ ھەننىۋاسى ۋەتەنسىزلىك. بۇنى تەھلىل قىلىشىمىز كېرەك. ھەر بىرىمىزنىڭ چىرايىدا، روھىي دۇنياسىنىڭ چىرايىغا قانچىلىكچۇ تەسىر قىلغانلىقىنى، ئىپادە ئەتكەنلىكىنى كۆرۈشىمىز لازىم، قېرىنداشلار. ئەگەر بىز چىققىلى 18 يىل بولدى. 18 يىلنىڭ ئويۇنى بىز توغرىمۇ پىكىرگە، توغرا پىكىر ساھىبى بولۇپ، بۇ پىكىرنىڭ توغرا ئىدىيەنىڭ يېتەكچىلىكىدە شەرقىي تۈركىستاندا خىتايغا قارشى جىھاد ئاچالىغان بولساق، قانداق بولدى؟ خىتاي بۈگۈنكى ئاشۇنچىۋالا خور كۆرسەپ كېتەمتى؟ بىز زاتەن خىتاي بىلەن ئۇرۇشۇشتا دۇنيادا ياشاپ قېلىش ئۈچۈن ئەمەس. دۇنيا بىلەن ۋىدالىشىش، جەننەت بىلەن ئۇچرىشىشتىن ئىبارەت بۇ بۈيۈك غايە بىلەنچۇ ئۇرۇشىمىز. ئۇنداق بولغان تاغدا بىز تامامەن كۈچلۈك. پەقەت كۈچلۈك بولالمايۋاتقان نەرسە نېمە؟ روھ. نېمە ئۈچۈن بۈگۈنچۇ؟ گېپىنى ئاڭلىماڭلار. ئابدۇقادىر ئەھمەتنىڭ، ئابدۇقادىر ياپچاننىڭكىنى ئاڭلىماڭلار دەيدۇ. بۇ مېنىڭ قېشىمدا ئەسكەر يوق، قورال يوق، پۇل يوق، ھېچنېمە يوق. رەببىم بار. مەن رەببىمنىڭ نەزىرىدىچۇ ھەممە نەرسىنىڭ تەخ ئىكەنلىكىگە شەكسىز ئىمانىم بار. ئۇ، ئۇنىڭ ياردىمى ئاز سانلىق ھەقىقىي تەقۋادار مۇئمىن مۇجاھىدلارنىڭ، ھەقىقىي تەقۋادارلارنىڭچۇ ھەرىكىتىنىڭ ئۈستىگە ئاللانىڭ زەپەر ۋە فەتھىسى چۈشىدۇ. مېنىڭ ئىمانىم بۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن خىتاينى قورقۇتۇۋاتقان نەرسە شۇ. بۈگۈن ئىزدەپ چىققان دۈشمەن، كۆرسىتىپ، بىز كۆرگەن ئادرېستىن ياندۇرۇپ، ئۇ ئادرېسنى خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچى قىلىپ كۆرسىتىپ بېرىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئېنىڭ قېشىغا بارماڭلار. ئاشۇ ئۆزى ئىزدەپ بارغان دۈشمەننىڭ قېشىدا بېرىپ، دېگەن مەقسىتىگە يېتىۋالسۇن بۇ، دەيدۇ ئەمدى خىتاي. يوق. مەن دەيمەنكى، بىز دەيمىزكى، سەن بىلەن ناھايىتى مەقسىتىمىزگە ئوبدان يېتىمىز. يەنى، ئاللا بىلەن ئۇچرىشىش ۋە جەننەتكە كىرىشتىن ئىبارەت بۇ ئالىي غايىگە يېتىش ئۈچۈنچۇ، پەقەت، پەقەت خىتاي بىلەن بىز مۇئمىن مۇجاھىدلارنىڭ ئارىسىچۇ شېھىت بولۇشتىن ئىبارەت مۇشۇ مۇساپىلام قېلىپ قالغانلىق. جەننەتكە كىرىشنىڭ يولى. يالغان دەيدىغانلار بولسا ئالدىن قىلسا بولدى. توردا خەت يېزىپ قويما بىزگە. گېپىڭ بولسا بۇ ياققا قىل، بۇ ياققا قىل، بۇ ياققا قىل دېمەي. كېلە مېنىڭ قېشىمغا. مېنىڭ بۇ گېپىم دۇنيانىڭ ھەممە يېرىگە بېرىۋاتىدۇ. ۋەتەنگە بارىدۇ، ھەممە يەرگە بارىدۇ. چۈنكى ئاللا شۇنداق قادىر، ئاللا شۇنداق ئۇستا. سەن قانداق قىلىسەن؟ ھاياتىڭچۇ كومپيۇتېرنىڭ ئالدىدىن چىقماي، فېيسبۇكنىڭ ئالدىدىن چىقماي، رەسمىي پىس بېسىپ، ئادەم تىللاپ، قارا چاپلاپ ياشاشتىن ئىبارەت مۇشۇنىڭغا مەھكۇم بولدۇڭ سەن ئەمدى. سېنى ئاللا مۇشۇنىڭغا مەھكۇم قىلىپ قويدى. ئاشۇ نېمە بولسا ئۇششاق-چۈششەك ئەخلەت چاۋاز تېيىپ ئېلىپ، ئەنە تورغا ئېتىپ تاشلاپ، پىتنە-پاسات قىلىش بىلەن سېنىڭ ھاياتىڭنى ئۆتكۈزىدىغان مۇشۇنداق ئەرزىمەس بىر مەخلۇققا ئايلاندۇرۇپ قويدى ئاللا. زىكىر تەسبىھ ئېيت. خەۋەرلەرنى ۋاقتى-ۋاقتىدا كۆر. توغرا مۇھاكىمە قىل. توغرا ئۇچۇر ئىگىلە. توغرا ئۇچۇرغا توغرا باھا بەر. شۇنىڭ بىلەن بىرگە، ئاللا بىلەن بولغان ئاراڭدىكى مەسىلەن، داۋاملىق زىكىر تەسبىھنى كۆپەيتىش. سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، ئاللاھۇ ئەكبەر. سۇبھاناللا ۋەلھەمدۇلىللاھى ۋە لا ئىلاھە ئىللاللا ۋەللاھۇ ئەكبەر. بۇنى كۆپ دەيسىز. بۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە قەلبىڭنى ئاللا تائالا ئاچىدۇ. شۇنىڭ ئۈچۈن قېرىنداشلار، بۈگۈن مېنىڭ گېپىمنى مۇشۇ يەرگە توختىتىمەن. پىكىرنى ئازاد قىلىش بۈگۈن بىزنىڭ ئىشىمىز. قورالنى ئېلىشنى بىز ئالدۇق. تۇنجى قېتىم. ئۆگەتكەنمۇ بىز، ئەلھەمدۇلىللا. ئەمما بىزنى ئەيىبلاش، بىزگە قارا چاپلاش ھەققىڭىز يوق. بىز نەدە، قەيەردە ياشايدىكەنمىز، ھەققە بويسۇنۇش، ھەقنى جاكارلاش، ئاللاغا بەندە بولۇشتىن ئىبارەت بىر مەسئۇلىيەت بىزدە بار، شۇنى ئادا قىلىمىز. سىز بىزنىڭ ھەققىمىزنى قارا چاپلاپ، ئىسلام دىنىدىن چىقىرىۋېتەلمەيسىز. بىز ئىسلامنىڭ تام ئوتتۇرىدا، قاپ ئوتتۇرىدا بىز. ھەق يولنىڭ دەل ئوتتۇرىدا بىز. مەينىغىراق كېتىپ قالساقمۇ يولدىن چىقىپ كەتمەيمىز. ما سول تەرەپ كېتىپ قالساقمۇ يولدىن چىقىپ كەتمەيمىز. سىز يولدىسىزمۇ؟ ئەمما قىرغاقتا. داۋاملىق ئاشۇ ھېلىقى بوينىنى باغلىمىساق ئۇلاغنىڭ، بېرىپ جىرىم غاجايدۇ. يولدىكى جىرىمنى بۇزىدۇ. جىرىمنى غاجاپ ۋەيران قىلىۋېتىدۇ. سىز شۇ يەردىكى ئۇلاغقا ئوخشايسىز. باكا تۇرغان ئۆسۈملۈك ئورمانغا زەرەر بېرىدىغان بۇنداقچۇ بېشىنى باغلىمىغان مەخلۇقلارغا ئوخشاپ قالمايلى. ھەممىڭلارنى رەببىمگە ھاۋالە قىلدىم. رەببىمىز ھەممىڭ قەلبىنى ئىمان ۋە ئىسلام بىلەن نۇرلاندۇرسۇن. سالىھ، مۇتتەقى كىشىلەر بىلەن، ھەقىقىي مۇجاھىدلار بىلەن، ھەقىقىي شاھادەت ئىگىلىرى بىلەن بىرگە قىلسۇن. ئاللانىڭ مەغپىرىتى، پەزلى، كەرىمى بىزلەرگە بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. طلع البدر علينا من ثنيات الوداع، وجب الشكر علينا ما دعا لله داع.